أسامة خليفي مرحبا بك بحذنا. Merci d'avoir accepté l'invitation. رئيس كتلة قلب تونس à l'AFP. Merci. مرحبا يمين. Merci à toi. فرفيخ أو يوسف شيت؟ يوسف شيت. ليش الغنوش يا وليد 10 في الدين؟ 11 في الدين. محمد عبو أو غازي الشاوشي؟ غازي الشاوشي. قيصايد أو بيجي قايد سبسي؟ بيجي قايد سبسي. إذا مرياسي أو برلمان؟ برلمان. روسيا أو أمريكا؟ أمريكا. قلب تونس عنده une existence توا depuis quelques années. Enfin عندكم كتلة برلمانية قوية 30 نائب توا. لكن رئيسكم في الحبس. قلب تونس كيفاه ينجم يبني peut-être de nouveaux électorats يقوي في قوته في برنامجه السياسي وفي الالكتورا نتاعو ما غير نبيل القروي. شوف اولا احنا نبيل القروي هو سجين سياسي، هو رئيس ثاني حزب في البلاد دون لي ريزولتا دي زيليكسيون 2019. وقلب تونس اليوم ماهوش في il n'est pas dans un processus électoral. Les élections on vient de les faire في 2019. Les prochaines élections, si tout va bien, c'est en 2024. En tout cas, on est responsable et on n'est pas dans une approche électorale. Nous sommes dans une approche d'exécution. Nous avons un programme واليوم احنا قراب من الحكومه وموجودين في البرلمان ونحاولوا ناثروا باش نطبقوا البرنامج هذا. واليوم صح التعبير معناتها احنا في البريود نتاع نزرعوا مش باش نحصدوا. اليوم يلزم نحلوا مشاكل وهذا سي نوت كومبات تو لي جور. احنا الناس تحكي على في الانتخابات الجايه وفي احزاب اليوم تعمل في حملات باش تنحي الرخص، احنا نحبوا نحوهم اليوم. احنا الناس تحكي على قانون الماليه يلزم يتبدل ولا معناتها لوا تشانج يلزم يتبدل، احنا اليوم نحبوا نبدلوه. احنا في اليوم مانيش في غدوه. هما في غدوه وبش يعملوا، واحنا نحبوا نعملوا اليوم خاطر احنا عملنا حمله انتخابيه ومشينا للناس وانتخبونا. اليوم الحجم نتاعنا ككتله معناتها ما يخليناش وحدنا نعملوا هذا الكل، لكن نحاولوا افيك اون ابروش براغماتيك كما قلت لك نتاع الناس تحب تلقى حلول، تحب تخدم فيما ينفع الناس. اما نعرفوا نحن في السياسه في تونس اللي l'importance de l'actuel خاطر كي نراو نحن لي سونداج اللي هبطوا l'influence que prennent certains axes la bipolarisation اللي قاعده elle s'installe كيف قلب تونس peut créer une troisième voie. Est-ce que قلب تونس veut être la troisième voie déjà? La bipolarisation اليوم c'est une bipolarisation artificielle. والبيبولاريزاسيون نتاع اليوم مساعده شكون؟ مساعده الناس اللي خلقوها اللي هما النهضه والدستوري الحر. معناتها والزوز يحبوا معناتها يسفيكس. واحد يفيكسي النهضه والاخر يفيكسي الدستوري الحر. احنا ني با دون سا. البيبولاريزاسيون وقت اللي تصير قبل الانتخابات سي معناتها سي دون لو جو نجم تصير، لكن اون بيبولاريزاسيون ايغو كيما اللي عايشينها تو qui tire dans les institutions de l'État et pendant l'exercice, pour nous, c'est même pas ça bloque, c'est très dangereux. Ça complique la vie entre les deux périodes électoraux. Ça bloque les institutions. Et ça, c'est très dangereux. On est dans la voie qui est contraire à tout ça, c'est-à-dire dans la voie pragmatique, dans la voie نتاع الخدمه نتاع ما نستناوش احنا معناتها ندخلوا في بيرسيبسيون نتاع بيبولاريزاسيون وكانه باش نعملوا غدوه انتخابات، ولكن نمشيو في تمشي نتاع خدمه. c'est-à-dire la troisième voie pour nous ce n'est pas un positionnement électoral, c'est un positionnement d'exécution, c'est un positionnement وين نجموا نخدموا نقدموا تو، لانه التوانسه ما يستناوش والتوانسه ما عادش ينجموا يستناو وتونس ما تنجمش تستنى، لانه البيبولاريزاسيون عشناها مع نداء تونس والنهضه ومن بعد عشناها زاد دون فاسون دون اوتر في 2019 كانت في الرئاسيه ما كانتش في التشريعيه. والبيبولاريزاسيون هذه ايديولوجيك سي اون بيبولاريزاسيون ديستركتريس. علاش نقول الكلام هذا؟
على خاطر اليوم احنا الازمه الاقتصاديه et les problèmes économiques et sociaux, ce sont des problèmes à résoudre tout de suite. Ce ne sont pas des problèmes qui peuvent attendre 4 ans ou 5 ans jusqu'à ce que يجي معناتها الحزب. Et de toute manière بالقانون الانتخابي اليوم ما نجم حتى حزب يكون عنده الأغلبية المطلقة. Donc c'est une bipolarisation artificielle, c'est une bipolarisation اللي تنفع النهضة حتى الناس اللي اليوم معناتها soi-disant يصطفوا معناتها يساليني avec une accroche idéologique. نحب نقول لهم واحنا فهمنا هذا اللي راهو هذوما قاعدين ينفعوا في النهضة. Ils font leur jeu. Ils font leur jeu exactement. وسام انت حكيت على القانون الانتخابي، القانون الانتخابي هذا بوكو الكريتيك، بوكو يقول لك اللي ما تنجمش تحكم كان مع النهضه. انتم قلب تونس شنو موقفكم من هذا؟ اسكو عندكم ان اوبجيكتيف كور ولا لون تيرم باش تبدلوا القانون الانتخابي؟ بيان سور صحيح الكلام هذا. القانون الانتخابي هذا تعمل في 2012 وتعمل على اساس باش يعملوا به انتخابات المجلس التأسيسي، إلا أنه بقى غاديكا ومعناتها خلانا في كل الانتخابات نلقاو رواحنا aucun parti ne peut avoir la majorité absolue pour pouvoir gouverner tout seul. وديما النهضة تلقاها عندها البوان متاعها. احنا بيان سور الموضوع هذايا باش نحاولوا نبدلوه كما قلت لك دون فاسون براغماتيك. توا في البرلمان كان خلاونا بيان سور هيك الجماعه الهستيريك والجماعه اللي يحبوا يعملوا de l'activisme politique. En tout cas ce qu'on est en train de vivre aujourd'hui ce n'est pas de la politique, c'est de l'activisme pur et dur. Et c'est une approche qui fait beaucoup d'hystérie et beaucoup de vision partisane et personnelle. Nous ce qu'on veut c'est d'abord réformer la loi électorale معناتها تتبدل على اساس كونه pourquoi pas ينجم يكون حزب عنده لا ماجوريتي ابسولو. نجموا تحكيوا مع المعارضه وتتفاهموا على ترقيق قانون الانتخاب. بيان سور القانون الانتخابي ما يلزموش كي يتبدل على اساس المرحله اليوم شنو تقتضي. القانون الانتخابي للاجيال القادمه واللي زاد يضمن الاستقرار في المؤسسات، une stabilité notable معناتها une stabilité politique, une stabilité institutionnelle et une stabilité qui permet aux politiques entre guillemets ou les gens élus du peuple معناتها باش ينجموا يخدموا البلاد هذه dans un climat sain et un climat stable. احنا من المقترحات اولا il faut réduire ce tourisme parlementaire. C'est un truc vous l'avez subi en plus. احنا on y tient. مش معقول بعد يترشح على حزب من بعد يلقاوه في حزب اخر ولو مرسكي. ثم برشا ناس يطلعوا مرسكين في القائمات في الثاني والثالث ومن بعد تلقاه يحب يرسكي في الحزب اللي هو في السونداج. هذه c'est une pratique un peu qu'on voudrait arrêter. Deuxième chose اللي هي on y tient احنا قاعدين نشوفوا زاده في التصرفات اللي هي ماهيش مسؤوله وساعات ماهيش انوسونت وثلاثه ربما فيها حتى بروبليم مونتال. احنا اون فو امبوزي في القانون الانتخابي الجاي انه يكون ثم ان تيست بسيكوتكنيك للناس اللي ترشح الانتخابات في مناصب الدوله، خاطر مش معقول باش يجيو الناس ديرونجي وما عندهمش ستابيليتي معناتها مونتال ويبعتلي يوليو يقودوا في البلاد ويوليو هزينا في حاجات معناتها اللي هي نجم توصلنا الكارثه. المشكله انا توا كي نسمعك نجم نخمم في زوز عباد ترشحوا في كل واحد في انتخابات مي بون باش نقعدوا انت ما قلت شيء ما نقصد حد باش نقعدوا في السوجي هذا من غير ما نقعدوا فيه. كان عندك علاقه بالاعلام دون تا كارير وريت اللي صار في البرلمان الجمعه اللي فاتت الجمعه هذه زاده اللي عبير موسي العركه نتاعها مع الكبيره مع الاعلام ومن بعد عملت ميتينغ وين قالت اللي لي ميديا سونت لا بوت دي امريكان du complot islamiste. Et personnellement, je vais donner mon avis, l'attaque des médias fait très peur en démocratie. Qu'est-ce que tu en penses? Bien sûr, ça donne une idée sur l'arrière-pensée ou l'aqliya
الناس هذوما عبير بوسي اختنا بون عندها تمشي فيه ربما بوكو داغريسيفيتي. هي الناس كل اللي مش معاها راهو خاين واللي ما يتبعهاش راهو خاين. سيت اون ابروش احنا ضدها. والاعلام بيان سور اليوم الاعلاميين والصحفيين قاعدين يعانيوا حتى هما ils ont été touchés de plein fouet par cette crise du Covid et d'autres mais la crise elle est قديمة. au contraire اليوم il faut soutenir الاعلاميين il faut soutenir الصحفيين. احنا في قلب تونس مع ضمان هذا ضمان حرية التعبير وضمان كونه الناس معناتها الاعلاميين وحرية التعبير تكون حاجة ندافعوا عليها. وهذا وعد منا في قلب تونس وكل مرة معناتها تصير حاجة في الاتجاه هذا إلا وقفنا مع الإعلاميين مع الصحفيين وباش نقفوا مع الصحفيين. وكل تجيش على الصحفيين أو تخوينهم أو معناتها مس من كرامتهم هذا مدان. احنا نعتقد كونه عبير موسي جابت 17 نائب وهي في المعارضة ونحترموها كمعارضة. ربما حكاية السونداج وغيره ثم ان سكيزوفريني ما بين لو بوا اللي تشوف فيه هي في السونداج وسون بوا في البرلمان. ونقولوا في الحكايه هذه كما يقولوا الناس الكبار لازم واحد يصبر كل حاجه في وقتها. Oussema, tu es encore jeune vis-à-vis de la moyenne d'âge politique في تونس. Tu fais partie d'une nouvelle classe politique. Cette nouvelle classe politique a de l'avenir, indéniablement. Enti Slim Azebi, cette nouvelle génération qui Yassine L'Ayali dans un autre registre. Ama, Enti, quand tu as vécu la période où les députés ont quitté Khaltoun, un gros groupe de députés a quitté Khaltoun, est-ce que tu as douté à un moment donné? Est-ce que tu t'es posé une question? Est-ce que tu t'es dit peut-être que mon avenir est ailleurs? شوف en politique il faut pas douter. احنا وقت اللي اخترنا التمشي هذا واسسنا تونس مع سندين ومع الاخرين الموجودين في المكتب السياسي ولا النواب ولا غيره احنا كنا واعيين كونه ثم حاجه اللي هي انه تيان كور لمقاومه الفقر. هذا c'est un programme qu'il faut en tout cas en parler tous les jours pour que l'État والدولة تخدم خدمتها باش تقف ضد الفليو هذا اللي يهدد في السلم الاجتماعي حقيقة. واحنا مش احنا هذا قلناه راهو bien sûr on a fait des études on s'est déplacé dans le terrain malgré شي يقولوا من استعمال الجمعيات وغيره اللي جمعيات في السويد اذا كان ما تنجمش تدخل في الحياة السياسية اذا كان ما تعملش عامين على الاقل مجتمع مدني وجمعيات. احنا on est dans une autre mentalité في تونس tout est tabou. لكن البنك الدولي اليوم معناتها يقول اللي الفقر المدقع وصل 20% في بلادنا. وهذا خطر على اولا الفقراء بيدهم وخطر على التماسك الاجتماعي. واثنين ما نجموش نقعدوا احنا كسياسيين. السياسه هي شنو؟ السياسه هي باش تخدم الناس باش تحل لهم مشاكلهم. احنا في قلب تونس هذا هو موضوعنا مقاومه الفقر. مقاومه الفقر باش مش كان بالدور معناتها الجمعيات اللي تعاون فقير وغيره. مقاومة الفقر en créant la richesse. C'est ça النظرية. معناتها avec la création de la richesse, avec une relance économique claire اللي تخلق الريشيس اللي الاوتبوت نتاعها هي خلق مواطن الشغل. وهذا باش معناتها avec une panoplie de réformes اللي عندنا احنا وكتبناهم واللي هما ما يلزمهمش برشا حاجات. معناتها يلزمهم une volonté politique. يلزم اولا تتنحى رخص، ثانيا تتنحى التعطيلات الاداريه، ثالثا نحيوا المونتاليتي هذه نتاع الرزق بليك اللي كل حد لازم يخدم معناتها في الانستيتيوشن بوبليك. نخلقوا معناتها نشجعوا الشباب على انه يستثمر، على انه معناتها يولي يخلق هو بيدو موارد شغل، تمليك الشباب، تمليك الاراضي، كونه نحلوا افاق للمستثمرين معناتها تولي لو سيت تونيزي يولي ان سيت اتراكتيف. هذا كله سيت اون بوكل اساسها وعنوانها مقاومه الفقر، لكن هي حل
باش l'économie tunisienne تولي une économie saine اللي فيها عدل وعدالة اجتماعية. هذه رؤيتنا. Et moi, personnellement, je sais que tu es passionné par la politique, et ça se ressent en tout cas quand on t'écoute parler. On pourrait un jour te voir ailleurs à Tunis. شوف هو الانتماء لقلب تونس راه معناتها قلب تونس قلت لك هي فكرة. Au-delà de l'esprit partisan et c'est la lutte contre la pauvreté qui t'anime. Le côté parti. اليوم في قلب تونس احنا نحاولوا باش نرجعوا حزب ويولي يكون معناتها une institution اللي فيها معناتها فيها مجال وين نجموا نخموا وين نجموا نلقاو حلول. الحزب هو شنو؟ الحزب هو تنظيم باش تنظم به العمل السياسي باش تنظم به افكارك باش تحاول تطبقهم في الشأن العام. اذا احنا مادام الديناميك هذه موجوده علاش تحبني نمشي ايور؟ احنا قاعدين نخلقوا في هذا وبريتو انا من الناس اللي نجم نقول فاعل في قلب تونس واللي الاخيان مع بعضنا قاعدين نخدموا اون ايكيب. وشنو المطلوب من حزب غير كونه يكون ثم اون ايكيب اندوجين، ثم فكره، ثم برنامج، ثم توجه واضح. بالطبيعه اليوم مستهدفين من الناس اللي ضدنا بوليتيكمون وهذا معناتها سي لو جو ديموكراتيك اون لاكسبت بالرغم اللي ثم دي كوبا اي دي ميثود اللي هما غالطين واللي نقاوموا فيهم وحنا اوني اسي غران اي مور بور بوفوار لي كومباتر. اليوم رئيس الحزب والفونداتور دو بارتي يسو ريتروف معناتها في بلاد entre guillemets démocratique parce qu'il voulait défendre cette idée-là emprisonnée. Ça c'est un deuxième combat qu'on mène au sein du parti et qu'on va mener au sein du parti. La jeunesse اليوم pourquoi معناتها ربما فشلتوا انه les jeunes adhèrent à cette idée-là. Il faut toute une campagne. Il faut faire adhérer les gens. C'est un combat aussi qu'on va mener. Et après tout, l'appartenance à un parti, d'abord notre premier parti c'est le pays, c'est Tunis. اثنين انت تلقى d'ailleurs في كل الأحزاب تلقى en deuxième mot c'est Tunis. الجماعة هو تونس. L'institution qui est le parti, c'est un parti qui réfléchit, c'est un parti qui prend des décisions d'une façon électorale, d'une façon démocratique. Et le parti est représenté par des députés aujourd'hui. Il y en a qui sont partis, il y en a qui vont revenir, il y en a qui peut-être vont, je ne pense pas qu'il y en aura qui vont partir. Voilà, elle essaye de faire ça. C'est le mercato. ولكن النواب نتاعنا كلهم c'est des gens sérieux, c'est des gens qui veulent travailler, qui ont une responsabilité, qui l'assument. C'est pas une responsabilité facile. اليوم اللي عايشين وخاطر البلاد احنا on l'a récupéré après une multitude de décisions pendant 10 ans, une décennie. اللي هما غالطين. Il y a un gouffre financier dans lequel est pris le pays. لكن يلزمنا ننسبوا راهي بلادنا مازال فيها الامل. بلادنا مستحقة الحلمة، مستحقة الحكاية. نحاولوا نخلقوها مع بعضنا والشباب ينجم يشارك في هذا. انت أسامة، dernière question. شخصيا في السياسة est-ce que tu es heureux? Bien sûr, je suis heureux parce que je suis heureux dans ma famille déjà. Je suis heureux dans ce que tu fais dans la politique. Bien sûr, mais pour être heureux dans ce que tu fais, il faut être heureux dans ta famille. Oui. Je suis heureux dans ma famille, je suis heureux dans ma deuxième famille qui est ma famille politique. Je suis pas heureux معناتها بالسيتواسيون اللي فيها البلاد. احنا اليوم وانا je me retrouve comme en tant que politicien qui débute. Oui, c'est déjà bien comme début. Scott l'a fait le Balamène, deuxième du pays. On apprend tous les jours, mais on se retrouve dans une situation, une situation difficile avec ce qui se passe au Parlement, avec ce qui se passe entre la présidence de la République et la présidence du Parlement, la situation financière. C'est pas ماهيش حاجة سهلة. promenade de santé. هيك علاش الناس اللي تتفرج تو من برا ويحضروا في الدكاكين نتاعهم les écuries présidentielles ou les écuries partisanes pour les élections à venir كلهم يجيو تو البلاد حاجتها بكم. مستناوش الانتخابات وراهو مش لازم تكون منتخب انت باش تساهم في تمنع بلادك. احنا on a pris ce fardeau là, on a pris cette responsabilité là ومتشجعين ورغم لي on sait que ça peut nous coûter cher politiquement. En tout cas وقت اللي تقول لي انت جون معناتها انا جو با ما نحبش نقول للناس راهو ما بروميير
mission parlementaire, on a pris le pays en presque faillite. معناتها راهو ماهيش حاجه سهله والناس اللي تتفرج من برا راهو سهل هذاك الناس الكل تنجم تعمل. اي بي الاكتيفيزم بوليتيك لا بيبولاريزاسيون زاد هذا سهل كنا نجمو نعملوه من اسهل ما فهم لكن احنا on a pris le côté le plus difficile. et là تشوف شكون عنده بالحق يحب يبدل ويحب ينفع البلاد هذه à risque كونه يبير سون الكتورا كوم تو دي و ريسك كون معناتها ما ننتخبوش مره اخرى. هذا سي كوراجو دو نوت بار بوتيت مالغري هذا الكل لكن اون لو في et c'est ça la différence entre nous et les autres. Merci Oussama Khalifi d'avoir accepté notre invitation. Le check.